بسم اللہ الرحمن الرحیم۔ ناظرین، السلام علیکم۔ ناظرین، کل آن مالو تو نن وفاقی صورتحال ءِ اگہ نن ہرن تو وفاقی صورتحال دادے کہ اسٹ تو حکومت نا جند ئنا کہ بندغ آک اسرہ، اوفک گڑاس احتجاج کننگ ءُ کہ نن تینٹ کہ ارے نا حکومت نا انصاف نا شکار مننگ ان اور ننے کہ ارے نا انصاف داڑے ملے۔ اوڑان علاوہ اگہ نن ہرن تو پی ڈی ایم نا تیٹی کہ ارے نا اینو پگہ the problem آک شروع مسنو کہ پی ڈی ایم نا جند ئنا کہ الائز آک اسرہ، پی ڈی ایم نا الائز آک اسٹ ایلو تو متفق افس یا اوفتا اتفاق افک، تینا انت اس کہ اوفتا منشور اسک یا انت مفادات آتا زی آ دا جماعت کہ ارے جوڑ مسو۔ جماعت نا نن دا پاننگ کینہ کہ دا احتجاج کننگ نا خاطران کل جماعت آک کہ اسہ وار جاگہ اسرہ، داسہ اوفتا اتفاق اسہ پلیٹ فارم نا زی آ افک۔ اوڑان علاوہ اگہ نن ہرن تو صوبائی لیول نا زی آ ہم ہندا گڑاس مسائل آکو کہ صوبائی لیول نا زی آ ننا محکمہ نا کہ انت مختلف کہ اسٹاف اسر یا مختلف کہ محکمہ غاتا بندغ آک اسرہ، او دا ٹائم الائنس آتے تینا جوڑ کریسر کہ ننے کہ ارے نا داڑے حکومت نا تہٹی ہمو 25 پرسنٹ یا ایلو پرسنٹ ننا انصاف ملپرنگ اٹ، ننے کہ ارے نا ننا حکومت داڑے بایدے ہمو کل ترجیحات آتے تیتے کہ ہمو مہنگائی تو اوار اوار کہ انت مہنگائی مننگ ءِ، ننے ہمو موخس انصاف دانا تہٹی ملے۔ ولدا اوڑان علاوہ اگہ نن دا ہرن تو اپوزیشن دا پاننگ ءِ کہ صوبائی حکومت نا داسکان دنو خاص ننے کردار اس نظر بفکک، مگر صوبائی حکومت دا پاننگ ءِ بلوچستان نا تہٹی کہ نن متکن انگا کہ گورنمنٹ آک گدرینگانو، انت اس کہ گدرینگوکا گورنمنٹ آک اسرہ، اوفتن جوان ننا کارکردگی اور نن جوان کاریم کرینک۔ ایون کہ اینو اسہ بیان اس نا تہٹی دا پاننگانے کہ نن 17,900 تقریباً نوکری ہمو بے روزگار انگا بندغ آتے تسن کہ ہمو بے روزگار اسر یا ایلو جماعت آتیٹی اوفتے کہ ارے نا دا سہولت ملتو، مگر ننا حکومت اٹ دافتے سہولت ملا۔ اوڑتون اوار نن اگہ دا ہرن تو دا ٹائما عوامی تینا مسائل آتے کہ داسکان حکومت نا دروازہ ہم ٹکیفنگ ءِ اور اپوزیشن ہم دروازہ ٹکیفنگ ءِ صوبائی لیول نا زی آ، بلوچستان نا لیول نا زی آ کہ ننے داسکان ننا ہمو کہ مسائل آک اسر ہموفتے نن فیس کننگ ان، ہموفتے کہ داسکان ننے ہچ دنو خاطر خواہ و فائدہ اس ملتنے۔ اینو ہندا مسائل آتا زی آ ہم ہیت و گپ نن کینہ، وفاق نا زی آ ہم نن گڑاس ہیت و گپ کینہ۔ کنتو اوار حاجی لشکری رئیسانی صاحب ءِ کہ بی این پی آن اونا تعلق۔ سر، نمے بخیر پانہ دا پروگرام تیٹی۔ سر، کل آن مالو اگہ سوال ای نمے آن کیو وفاقی لیول آ کہ دا پی ڈی ایم کہ جوڑ مسس، اینو پگہ نما نقطہ نظر دانا زی آ انت ءِ کہ دا اتفاق اگہ مفک اسہ تینا منشور اس نا زی آ یا دا جتا جتا کہ داسہ مننگ ءُ، دافتا وجوہات آک انت ءُ؟ اولیکو ہیت دادے کہ نمے عرض دا کننگ خواوہ کہ نن تینا ملک ئنا موازنہ ءِ باقی دنیا تون جی۔ بایدے کین۔ باقی دنیا ٹی پاکستان ٹی دا فرق ءِ کہ ایڑے پولیٹیکل پارٹی نظریہ و فکر جی۔ و خاص و اسہ پالیسی و منشور نا بنیاد آ جوڑ مریرہ۔ صحیح۔ ننا ملک انتئے کہ فرنٹ لائن اسٹیٹ اسے، دا 73 سال داڑے سازش، واقعات، حادثات نا بنیاد آ پارٹیک جوڑ مریرہ۔ صحیح۔ ہندا خاطر پارٹی تیتون ہمے تیاری مفک کہ ہرا کہ ارے ملک ئنا معاملہ غاتے بہتری نا کنڈ آ دے۔ مثلاً پارٹی تون دا تیاری افک کہ ننا آبادی کہ داخس ودانے، دادے امر نن کنٹرول can. صحیح۔ و دادے نن امر مرتب کین تاکہ نن اسہ صحت مند و محدود آبادی اسے تون ہراتون کل سہولیت آک مریر۔ دا افک ہچ پارٹی تون۔ ارٹمیکو ہیت دادے کہ داڑے ہچ پارٹی تون بھلو اسہ زرعی پالیسی اس، پروگرام اس اف کہ نن زراعت ہرا کہ ننا ملک ئنا بنیاد ءِ معیشت نا، ایدے امر نن ترقی تین و دا زرخیز انگا ڈغار نا کہ ارے نن فائدہ غاتے امر ہرفین و تینا ہمسایہ غاتے دا خوراک و زراعت آن ہرا کہ گڑاک پیدا مریر دافتے امر نن سر، دا پروگرام if. اگہ نم خنرے بلوچستان ٹی ہم ہُررے تہ، کوئٹہ نا اطراف ہُررے یا پورا پاکستان ٹی ہچو پالیسی اس اف کہ زراعت ءِ امر نن مون آ دین، بلکہ داسہ ہر بندغ نا دا کوشش ءِ کہ ہاؤسنگ سوسائٹی جوڑ کیک و پیسے تینا جیب اٹ شاغک، مستقبل نا ہچو پلاننگ اس if. Concrete جنگل مننگ ءِ۔ دانا بنیاد آ دا ملک بحران آتا و تضادات تا و فساد نا شکار ءِ۔ و پاکستان نا نم اگہ تاریخ ہُرر، ہمیشہ لانگ مارچ و اپوزیشن نا اتحاد آک جوڑ مسنو، ہرانا بھلو نتیجہ پیش تمتنے۔ شکل آک، حکومت آک بدل مسنو، پین نتیجہ پیش تمتنے۔ جی۔ و عموماً مخلوق نا دا امید مریک کہ پوسکن انگا کہ ہرا اتحاد جوڑ مننگ اٹی، دا اتحاد ننا مسائل تے حل کیک، انتئے کہ حکومت ہرا کہ ہتنگانے یا تولفنگانے اقتدار نا زیہا، اے دن تیزی it deliver کننگ کپک۔ پورا دنیا ٹی ترقی، ارتقاء اور ایولوشن نا ضرورت مریک، پولیٹیکل پارٹیک تینا کردار ادا کیرہ۔ جی۔ اسہ پولیٹیکل پارٹی تینا پالیسی ءِ ہتیک، پالیسی تا ناکام مریک، ایلو پولیٹیکل پارٹی جی۔ تینا شیڈو کیبنٹ تون اوار اسہ پالیسی اس، پروگرام اس، منشور اس جوڑ کیک، صحیح۔ و بریک بہتری کیک۔ پاکستان ٹی داڑے دن متنے۔ سر، اگہ دا ہندا خاطرا دانا ولدا اسہ وار ضرورت پیش تما کہ اسہ اتحاد اس مرے، ہرا عمران خان نا حکومت ءِ کاؤنٹر کے، او مونا مخلوق ڈیلیور کے۔ پی ڈی ایم اے بنیاد آ جوڑ مس۔ و داسہ کنے خبر اف کہ اخس مون آ ہننگ کیک، مگہ بنیاد تہ پاکستان نا سیاست نا تاریخ ہندن قدیم مسک، ہندا نمونہ مونا بس۔ سر، نمے دا لگپک کہ دا جماعت کہ دنکہ داسہ جوڑ مسک، کوشش تو دا کننگو کہ نن اتفاق کینک، نہ صرف جاگہ یکجا چلینگن۔ دا نمے لگپک کہ دا جند ئنا تا وجہ غان کہ ارے دا جماعت پنا، مطلب پی ڈی ایم دا پنا۔ و دا خاطران کہ اگہ نن اسٹ ءِ مالو دست و گریبان کینہ بھاز زیادہ، نن اسٹ ایلو ءِ کاریم کننگ کہ الیپن، نن اسٹ ایلو نا کہ ارے نہ اوپینین نا، نن اسٹ ایلو نا ویو نا کہ ارے نہ نن احترام ءِ کپنہ۔ ہرا ٹائم کہ نن اقتدار اٹ مرینہ تو دا نمے لگپک کہ دا ہندا وجوہات آک مسنو پی ڈی ایم نا پننگ نا؟ عرض دادے کہ پاکستان نا کلچر ءِ اگہ نم ہُررے، جی۔ تینٹ ریاست ہرادے نن اسٹیبلشمنٹ پانہ، داڑے اسہ ڈیسنٹ و مہذب و کلچر اسے فروغ تننگ کہ ہچو کوشش اس کتنے۔ صحیح۔ شارٹ کٹ ازم ننا زندگی و کلچر نا حصہ مسنے۔ ٹھیک۔ پولیٹیکل شارٹ کٹ کسر مریک، دفتر آتے ٹی ترقی نا شارٹ کٹ انگا کسر ءِ، پیسہ جوڑ کننگ نا بھاز شارٹ کٹ، ڈرگز ءِ و رشوت ستانی ءِ و چائنا کٹنگ ءِ وغیرہ وغیرہ، دا کل کسر۔ ہندا نمونہ ننا پولیٹیکل کلچر ہم ہندانا شکار مسنے۔ داسہ پی ڈی ایم تو جوڑ مس، مخلوق ءِ بھلو امید اسک، بھلو بھلو جلسہ ہم کریر، مگہ ہندن محسوس مس کہ the total Saint نا الیکشن پد فوکس دا اسکہ کہ دیر چیئرمین سینیٹ مرے، دیر اپوزیشن لیڈر مرے، دیر چار سیٹ زیادہ کٹے، یعنی دا اسہ شارٹ کٹ کسر سے۔ اینا بنیاد آ، یعنی پولیٹیکل پارٹی تا اجتماعی ہدف آک گوہنگار، انفرادی، گروہی یا طبقاتی ہدف ایفتا زی حاوی مس، ہرانا بنیاد آ پی ڈی ایم ولدا تضادات تا و شکست و ریخ نا شکار مس، ہرانا وجہ غان پاکستان نا پولیٹیکل سوسائٹی ٹی بھلو اسہ مایوسی اس، اسہ ڈپریشن اس بسنے کہ مخلوق بھاز مایوس مس کہ یار دا تہ ارا مسہ سیٹ نا زی جھگڑا کریر، او پنا ٹکر ٹکر مسر۔ دادے ریپلیس کننگ کہ ضرور اسہ فکر اس ننا نما سوسائٹی، ننا نما گلی، محلہ، کوچہ و خلق آتے ٹی مننگ ٹی کہ اگہ وار وار دن اتحاد آک جوڑ مریر و داڑے تینا اتحاد آتا تہٹی پولیٹیکل پارٹیک تینا ذاتی مفادات ہلیر، جی۔ ضرور اسہ سوچ اس پین داسہ پیدا مننگ ٹی ءِ کہ the party تے کل ءِ کراس کیک۔ ہندنو واقعات مسنو تاریخ ٹی۔ صحیح۔ پاکستان ٹی ہم ہندنو گمنام و لیڈر اریر کہ ہرا داسہ مخلوق نا احترام، بالکل۔ کہ ارے، سر، کیرہ۔ نمے لگپک انتئے نن سیاست نا تہٹی، دنکہ داسہ اگہ نن پی ڈی ایم ءِ ہرن، پی ڈی ایم نا تہٹی کہ ارے نا ہندنو بھاز نن گڑا خننگن کہ سیاست نا تہٹی اولیکو وار بننگے۔ مطلب ہندا جماعت آک اسرہ کہ مالو دست و گریبان اسرہ، داسہ او شیر و شکر مسنو، توسنو اسہ جاگہ۔ ولدا اگہ نن سیاست نا تہٹی دا گڑا ءِ ہرنک کہ مفادات آک اگہ اسٹ پرسنل ننا ذاتی مفاد اگہ گڑاس نا تہٹی بریک تو نن کل اسہ جاگہ تولنگ ہم کینہ۔ نن اگر اسٹ ایلو تو کہ ارے نا دن دست گریبان اسن، نن اسہ جاگہ تولنگ ہم کینہ۔ ولدا اگہ سیاست اٹ نن دا ہرن کہ سیاست نا تہٹی ہمو ہر گڑا بننگ ءِ کہ ہمو گڑا ءِ نن ایلو نا بد سمجھنہ۔ مطلب نن دا سمجھنہ کہ نی حکومت ءِ صحیح چلیفتوس، نا جند ئنا ذاتی مفادات آک اسرہ، ای جوان کاریم کیوہ اور نن عوام آن ہمو بیس نا زیہا ووٹ ہلینہ۔ نن عوام تو ہمو وعدہ غاتے کینہ کہ نن دا وعدہ نا زیہا کرینن، حکومت ءِ مونی دینہ۔ عرض تو دادے دا انتئے چینجز آک انت کہ بننگ ءُ؟ نم عرض کیو کہ پاکستان نا پالیٹکس ءِ عوام کنٹرول کپک۔ صحیح۔ پاکستان نا پالیٹکس پیشن آن ڈیزائن مریک، و ننا تینا اسہ طاقتور انگا طبقہ دادے اے ڈیزائن نا مطابق مرتب کیک۔ ٹھیک۔ منہ وخت مست ہندن اسکہ کہ کم از کم 10 سال مست، 5 سال مست کہ پاکستان بنیادی طور چنکو چنکو پاکٹس یا پولیٹیکل پارٹیز مریرہ، مگر بنیادی طور ٹو پارٹی سسٹم نا کنڈا ہنا۔ ہمے مکتب فکر نا بندغ آک کہ ہرا پالیٹکس ءِ کنٹرول کیر، تینٹ پولیٹیشن افس۔ اے اسہ مہم اس شروع کرے ٹو پارٹی سسٹم نا خلاف۔ او ہرا ارا پارٹی بھاز میچور مسر، ایفتا کیڈر آک تیار مسر، فارن پالیسی ٹی ایفتا ذہن کاریم کرے، زراعت کے، معیشت کے۔ نم اینو ہربو کہ پاکستان نا ہر ہچ پولیٹیکل پارٹی تون فائننس منسٹر نم افک، کرایہ غا تیر اسٹ اس۔ انتئے پارٹیک ایوولوشن، ارتقا نا بنیاد آ مون آ ہننگ ٹی افس، حادثات تا بنیاد آ اوار مننگ ٹی۔ ہرا ٹو پارٹی سسٹم میچور مس، ہمے ذہنیت مسٹمیکو پارٹی ہم تیار کرے، ہرا ذہنیت پالیٹکس ءِ کنٹرول کیک۔ مگر دا ارا بھلا پارٹیک دا طے کریر کہ نن گڑاس ایفتون چنکو پارٹی ہم اوار مسر کہ نن دا تنازع و the long march و دا فساد نا سیاست ءِ ختم کینہ۔ تو لندن ٹی محترمہ بے نظیر بھٹو اے ٹائما موجود اسکہ، نواز شریف چارٹر آف ڈیموکریسی نا اصول آتا تعین ءِ کرے، دستخط مس، تاکہ ملک ٹی پالیٹکس تضادات و فساد نا شکار مف۔ چارٹر آف ڈیموکریسی نا بنیاد مس۔ مگر داسہ مسٹمیکو پارٹی ہرا تیار کننگا، اے ولدا فساد برپا کرے۔ پورا دنیا ٹی پولیٹیکل پارٹیز اسہ ایلو نا زی الزام خلیرہ، اسہ ایلو تون ہیت کیرہ، اسہ ایلو نا مخالفت مریرہ، ڈائیلاگ کیرہ۔ Politics is science of possibilities. ممکنات نا کسر دادے، تضادات تا مریرہ۔ ارا پارٹی ہنداخہ جتا جتا ءُ، مگہ قومی مفاد کے گڑا پارٹیک تولرہ، ہیت کیرہ، مونا کارہ۔ داسہ دا مس کہ دا ارا پولیٹیکل پارٹی، بھلا پارٹیک چارٹر آف ڈیموکریسی ہرا وختا دستخط کریر، تا مسٹمیکو پارٹی تیار کننگا۔ ہرا کسر اٹ کیسر تا تولفیر تا، مسٹمیکو پارٹی بالکل تیار الوکہ، پاکستان نا معاملہ غاتے ٹی ایتون داخس سمجھ الوکہ، ایوولوشن ءِ طے کتوسر، مخلوق آن ڈائریکٹ الوسہ، ایم ڈیلیور کننگ کتو۔ ڈیلیور کننگ کتو، داسہ دا ارا بھلا پارٹیک یا ارا بھلا پارٹی تا اتحاد آک ہرادے مسلم لیگ نون و پیپلز پارٹی کرینہ، دا محسوس کریر کہ داسہ دا تا اسہ بھلو پروگرام انت مننگ ٹی ءُ، اندرونی ایفتا ادارہ غاک ہم دباؤ شاغار دافتے اسٹ کننگ کے، تو پی ڈی ایم تیار مس، مگہ ولدا ذاتی مفاد آک، شارٹ کٹزم دافتے پرغنگ نا کنڈا دننگ ٹی۔ سر، اگہ دا خاطر دا ڈسکس کرین اسٹ تو وفاقی the topic اس اسکہ، دانا زی آ ہیت اسکہ، ای ہندا گڑا اگہ تے صوبائی لیول آ ننا بلوچستان نا ہم گڑاس ہندنو جماعت آک اریر کہ او دا پی ڈی ایم نا حصہ مسرک۔ پی ڈی ایم نا حصہ مننگ آن پد کہ ارے داسہ او اسہ جاگہ کہ ارے یکجا نن تولوک ان کہ بلوچستان نا تہٹی انت کہ پالیٹکس اسکہ۔ بلوچستان نا کہ مفادات آک مریر یا بلوچستان نا زی آ ہرا ٹائما کہ نن ہیت کینہ، نن صوبائی لیول آ اسہ جاگہ تولپنہ یا نن وفاق ٹی کہ ننا جماعت آک کہ کارہ ایڑے ریپرزینٹ کیرہ تینا جماعت آتے، ایڑے ہم نن اسہ جاگہ مفنہ بلوچستان نا مسائل آتا زی آ۔ تو دا نمے پاسبلٹیز اس لگک کہ فیوچر نا تہٹی ہندنو گڑاس مرے کہ اوار تولن نن وفاق نا تہٹی اور صوبائی لیول نا ہیت کینہ؟ عرض دادے کہ نمے ای عرض کننگ خواوہ کہ نما توسط جی، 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 جی۔ بننگ ٹی ءِ۔ پالیٹکس بنیادی طور اجتماعی مفاد نا اصول آتے پارہ۔ مگہ ننا کلچر دن ءِ، داڑے مفاد پرستی ءِ پالیٹکس پارہ۔ یعنی پارہ فلانا بھاز سیاسی ءُ بندغ اسے، کسے دھوکہ ایتک، کسے انت کیک، جاگہ اس سر مریک۔ بلوچستان ٹی ہرا پارٹیک کہ اریر، گڑاس پارٹی داڑے اقتدار ٹی تولوک، ہمے پارٹی تیان اسٹ اس ارٹ اس حزب اختلاف ٹی پارلیمنٹ ٹی تولوک۔ انتئے کہ کریکٹر نا پالیٹکس داسہ ختم مس، کردار نا، مفاد پرستی نا پالیٹکس مس۔ اقتدار ٹی، یعنی اسہ پارٹی داڑے اقتدار ٹی تولوک، ہمے پارٹی ولدا ایڑے حزب اختلاف ٹی تولوک۔ ہمے پارٹی کہ حزب اقتدار ٹی و وفاق ٹی، the party تون ننا صوبہ ٹی اقتدار ٹی تولوک۔ دانا مطلب ءِ مفاد پرستی نا سیاست حاوی ءِ۔ و کریکٹر نا سیاست دا صوبہ ٹی ختم مس۔ پورا دنیا ٹی حزب اقتدار و حزب اختلاف مریک، مگہ ہرا وخت آ اجتماعی طور قومی مفاد نا ایشو مریک، کل پارٹیک تولرہ۔ پاکستان اسہ فیڈریشن اسے۔ فیڈریشن نا ڈیفینیشن دادے کہ گڑاس قومی اکائی اسہ سینٹرل گورنمنٹ اسے نا گرد اوار مریرہ۔ ہمے قومی اکائیک اندرونی طور معاشی و معاملات و پالیسی تیٹی خود مختار مریرہ۔ دن مریک۔ بالکل۔ لیکن داڑے نن اسہ فیڈرل گورنمنٹ اس ہم نن تون افک، خننگک اسہ ون یونٹ اسے ٹی نن زندگی گدریفنگ ٹی ان۔ انتئے نن و نن پولیٹیکل پارٹیک تیار مریرہ، جی۔ نن و نن مفاد پرست آتے اوار کننگک، نن و نن دافتے اقتدار تننگ مریک، ہرا بالکل تیار مفس، ہرافتا ہدف ہندا مریک۔ صحیح۔ بنیادی طور پالیٹکس نا ضرورت دا مریک، ہرا بندغ پارلیمنٹ ٹی کائک، لوکل گورنمنٹ نا ہیت ءِ کپرہ۔ جی۔ اے قانون سازی کیک، پارلیمنٹ وفاق ٹی و صوبائی حکومت، صحیح۔ ہرادے مجلس ایالتی پارہ، جی، جی۔ اے صوبہ نا پالیسی تے یا وفاقی اکائی نا پالیسی تے بالکل، ہُرک۔ ہُرک۔ داڑے ہمے بندغ نا کہ کیلیبر کونسلر نا افک، ایدے ہتیرہ صوبائی حکومت ٹی ہرا قانون سازی پہہ مفک۔ پہہ مفک۔ قانون سازی نا مطلب دادے کہ پارلیمنٹ یا صوبائی حکومت، صوبائی اسمبلی واچ ڈاگ مریک ٹوٹل پالیسیز تا۔ صحیح۔ داڑے ایم پی اے، ایم این اے، سینیٹر جند تا ٹھیکیدار ءِ۔ گڑا ٹھیکیداری نا کرپشن ءِ امر تورک؟ صحیح۔ انتئے کہ اے ہمے کاریم، پالیٹکس والنٹیئر ءِ۔ صحیح۔ تو ننا صوبہ ٹی یا دا ملک ٹی بنیادی طور مفاد پرستی نا ءِ۔ داسہ ہرا بندغ قانون سازی کروئی مریک، ایڑن مخلوق نالی نا کاریم خواہک، کنا ٹرانسفارمر خلتوس، کنا نلکہ خلتوس، حالانکہ اینا دا کاریم اف۔ بالکل۔ بایدے ہندا بندغ آک ہرا کہ داسہ اسمبلی ٹی تولوکو، دا مطالبہ کے کہ لوکل گورنمنٹ الیکشن مرے، تاکہ لوکل گورنمنٹ ءِ کونسلر آک، جی۔ لوکل گورنمنٹ سنبھالے، او باقی پالیسیز تے اسمبلی جوڑ کے۔ ٹھیک۔ داسہ اسمبلی نالی جوڑ کننگ ٹی ءِ، تو پالیسی امر مریک؟ پالیسی مننگ کپک تو بحران آک، معاشی، معاشرتی، بے روزگاری، آبادی ودنگ ٹی ءِ، فقیر آک ودنگ ٹی ءِ، دہشت گردی ودنگ ٹی ءِ، انتئے کہ پالیسی میکر پالیسی کپک، نالی جوڑ۔ کانٹریکٹر جوڑ مسنے۔ سر، دا سوال بیسیکلی کنے نا ہرفوئی الوکہ، مگر ای دا سوال نما ہندا آنسر آن پیش تما۔ ننا اگہ پولیٹیشنز آک کہ بریرہ اسمبلی تا تہٹی کہ تولرہ، او ہندا ننا چہرہ غاک و ہندا چہرہ غاک وار وار بننگو، جماعت آک بدل مننگو، پنک بدل مننگو جماعت آتا، مگر بندغ آک ہمودو۔ نمے انت لگک کہ بہتر طریقہ ٹی سیاست ءِ نن امر تینا اسٹوڈنٹ آ ٹرانسفر can, تینا یوتھ امر ٹرانسفر can, اور ننا یوتھ آ نئے بندغ پیش تمے کہ رائٹ پرسن رائٹ جاب آ برے، دنکہ نم پارے پالیسی میکر اس برے تو پالیسیز اس جوڑ کیک، اگہ کانٹریکٹر اس بریک تو کانٹریکٹر اس جوڑ مریک۔ تو دا اگہ نن چہرہ غاتے بدل کن پین کہ اتن، ایتے نن امر ایفتا وجود امر جوڑ کن؟ اصل ہیت دادے کہ دا ہندنو اسہ فروعی ہیت اسے کہ چہرہ انتئے ہمے چہرہ۔ دا ہندن ہیت ءِ۔ بھلا گڑا دا نظام ءِ نی ٹھیک کیسہ یا کپیسہ تہ۔ صحیح۔ نظام ٹرانسپیرنٹ، شفاف ارے یا افک؟ مثلاً جرمنی نا ہرا داسہ چانسلر ءِ، اینجلا مرکل، بالکل۔ دا چار وار منتخب مسنے۔ ٹھیک ہے۔ ضرور دانا وزیر آک ہم ہنداخس مرور۔ بالکل صحیح۔ داڑان مست ہیلمٹ کول اسکہ۔ اے 16 سال چانسلر مس، ہمے چہرہ اسکہ۔ بالکل، بالکل۔ مسئلہ چہرہ نا افک۔ مسئلہ دادے کہ ہرا نظام ءِ پارلیمنٹ چلیفک، ہرا آئین نا تحت چلینگوئی ءِ، ایدے نن امر ممکن کین۔ جی۔ مثلاً ترکی۔ جی۔ طیب اردگان مست ہندنو بندغ اسر، ہندن کہ داسہ پاکستان نا زی مسلط ءُ، سلیمان ڈیمرل و ترگت اوزال و تنسو چلل، ٹھیک ہے۔ مگہ اینو ترکی بہترین انگا معیشت مسنے۔ ای ہفتہ اس مست خناٹ کہ دا مارچ اٹی ترکی نا ایکسپورٹ آک بھاز زیادہ ہنانو۔ بالکل ہائر مسنو۔ انتئے کہ نظام ءِ ٹھیک کر، مگہ چہرہ تا ہمے دے طیب اردگان نا چہرہ ءِ۔ کنا پک دا مسٹمیکو چارمیکو وار ءِ۔ جی، جی۔ طیب اردگان ترکی نا سربراہ ءِ، چہرہ تا بدل مننگ ٹی if. بھاز انگا وزیر آتے چاوہ ترکی نا، ایم این اے تے ہمے دو۔ نظام ءِ امر جوڑ کیسہ، پاکستان نا نظام ءِ پارلیمنٹ چلیفپک۔ افسوس دادے دنیا ٹی حکومت تینا پالیسی ایتک، عوام، پولیٹیکل پارٹی پالیسی ایتک، عوام ووٹ ایتک تہ۔ ہمے حکومت کہ عوام نا پالیسی، تینا پالیسی آ بس، اے ولدا ہمے پالیسی ءِ تھرو اسٹیبلشمنٹ چلیفک۔ جی۔ پاکستان ٹی چپی ءِ۔ حکومت تولوک ءِ صرف بدنام مننگ کے، پالیسی اسٹیبلشمنٹ جوڑ کیک۔ حالانکہ اسٹیبلشمنٹ حکومت نا پالیسی بایدے چلیف، داڑے چپی ءِ نظام۔ دا گڑا ترکی ممکن کرے کہ داسہ پارلیمنٹ پالیسی تیک، اسٹیبلشمنٹ چلیفک تہ ترکی ہنداخاطران مون ہنا۔ داڑے چہرہ غاتا مسئلہ افک۔ داڑے مسئلہ دادے کہ نا پولیٹیکل سسٹم ءِ امر شفاف جوڑ کیسہ، ہمے پولیٹیکل سسٹم نیب ءِ جوابدہ مف۔ جی۔ عوام ءِ جوابدہ مرے۔ عوام نا ووٹ ہر 5 سال آن پد ارا کاریم کیک۔ اولیکو کاریم دا مریک، تینا حکومت ءِ، تینا ایم پی اے، تینا ایم این اے نا احتساب ءِ کیک۔ صحیح۔ سوچ کیک، فکر کیک کہ دا جوان کاریم کرے، کتو اے نا احتساب مس۔ ارٹمیکو دا مریک انتخاب کیک۔ ٹھیک ہے۔ ووٹ ارا کاریم کیک۔ بے ادبی معاف، پاکستان ٹی ہرا ننا منتخب نمائندہ غاتا اکثریت ءِ عوام جوابدہ افس، اے پین کس جوابدہ اف۔ تو اینا بنیاد آ چہرہ تا ہمے مرے، چہرہ بدل مرے، داٹی فرق تمپک۔ صحیح۔ انتئے کہ اینا اے تینا پارٹی، پارٹی نا ادارہ غا تینا پالیسی جوابدہ افک، اے پین کس جوابدہ، گڑا دہ وار اینا شکل بدل مرے، فرق تمپک۔ صحیح۔ سر، جنریشن نن انت تیگن منس دن اسکہ ننا سرکل آک مسرہ، یونیورسٹی تا تہٹی لیکچر آک مسرہ، لیکچر ڈیلیور مسکہ۔ داسہ نئے لیکچر اسے، نئے اسہ سرکل اسے یا دنو گڑاسے، تو نمے انت لگک کہ ننا کہ ہمے یوتھ کہ بننگ ءِ مونی مستی یا او کہ اگہ پالیٹکس اٹی بریک یا او کہ ارے حکومت نا اگہ بننگ نا کوشش ءِ کیکک تو او ہندا پالیٹکس ءِ ہُرکک کہ ہندا پی ڈی ایم نا صورت اٹ یا کہ ارے حکومتی جماعت نا صورت اٹ یا ایلوفتے ٹی ارے؟ کنا عرض دادے کہ کلچر بھاز آلودہ مسنہ۔ The culture ننے نمے بدل کروئی مریک۔ مثلاً اگہ اسہ M P S, M N S ٹھیکیداری کیک، جی۔ تو ہمے پارٹی نا چنکا کیڈر نا کہ ارے لیڈرشپ ءِ لوکل ءِ ہم ہندا دھندہ غاتے کیک۔ صحیح۔ دانا مطلب ءِ نن چینج کننگ خواپنہ تہ یا خراب کرین تہ اسٹ۔ ارٹمیکو ہیت دادے، کنا یونیورسٹی تیٹی کاریم مریک، ای کتاب مچ کیوہ، یونیورسٹی تے کتاب ایتیوہ، اسٹوڈنٹ آتتون کنا تعلق ءِ، ایفتا مسائل ہراڑے کنا وس ٹی مریک، حل کننگ نا کوشش کیوہ تہ۔ اول the mentality ءِ، دا ذہنیت ءِ بدل کروئی مریک کہ نن تعلیم نوکری کہ حاصل کننگ خوانہ یا تعلیم اسہ باوقار و انسان اس مننگ کے۔ صحیح۔ ای اکثر اسٹوڈنٹ تے خنیوہ، اے تعلیم تہ کننگ ٹی ءُ، جی۔ اے ڈگری نا تگ دو ٹی ءُ۔ گڑا ڈگری ہرا شکل ٹی مرے، نقل اٹ مرے، شارٹ کٹ it مرے، رشوت اٹ مرے، ڈگری مرے۔ صحیح۔ تو ہرا کلچر کہ دن مریک، ایٹی نی ہیومن ڈیولپمنٹ افک۔ Human development, mentality, character development افک۔ داسہ ای بھازنگا تے ہیت کریٹ، انت خواننگ اٹوس، اے دا پاپک ای دا گڑا خواننگ اٹوس۔ اے پائک گڑا تہ امر کین، روزگار رسینگپک۔ ہرا قوم تعلیم ءِ دا خاطر حاصل کیک کہ اے نوکر مرے، اے قوم نا ترقی نا نی امر توقع تخسہ؟ بالکل، بالکل۔ تعلیم دا خاطر مریک، علم ءِ حاصل کیرہ ہرا قوم آک، اے حکومت کیرہ۔ صحیح۔ داسہ نن نوکری نا خاطر تگ دو کینہ۔ 10، 20 سال ہمیٹی گدریفر، بس ریٹائرمنٹ، مطلب خلاص۔ فیوچر ویژن کہ ارے the mentality change کروئی مریک، پولیٹیکل ورکر ءِ۔ ٹھیک۔ اگہ ننا دا اینو نا مذاکرہ ءِ، ہیت ءِ، پولیٹیکل ورکر سوچ کننگ ٹی، بننگ ٹی ءِ، جی۔ بایدے تینا مینٹیلٹی ٹی چینج ارے، ہتے پالیٹکس اسہ رضاکار و عمل اسے۔ صحیح۔ پولیٹیکل ورکر بایدے دھندہ غا و ٹھیکیداری دا دھندہ غا تمپ، اگہ تینٹ تمپک تو اینا لیڈر ہم گڑا دا گڑان اجتناب کیک۔ گڑا سوسائٹی ٹی اسہ چینج اس مریک، گڑا ہمے چینج اسٹوڈنٹ تیٹی ہم ہتیرہ۔ اولیکو ہدف دا مرے کہ ننا اسٹوڈنٹ علم نا خاطرہ کتاب تون تینے جوڑے، تاکہ اگہ نوکری کیک یا کپک، اے اسہ باوقار و باعزت و شہری اس تینا قوم ئنا مرے، اے تون اجتماع کیک، کل باوقار مسر، اسہ باوقار و قوم اس جوڑ مریک۔ بالکل صحیح۔ سر، برینہ نن بلوچستان نا کنڈا، بلوچستان نا حکومت دا پاننگے کہ نن انت اس کہ گدرینگوکا حکومت آک اسرہ، ایفتیان نن زیادہ کاریم کریننک اور ننا زیادہ کاریم نا کننگ نا وجہ غان کہ ارے عوام ءِ سہولت ملنگے۔ اور نن اگہ دا ہرنہ کہ عوامی مسائل آتے تو مخلوق کہ ارے داسکان روڈ آتا زی آ بننگ ءِ اور ہر ڈسٹرکٹ آن ایلو بننگ ءِ، شکایت آک بننگ ءُ کہ بھئی کسے تعلیم نا یا کسے صحت نا یا کسے گڑاس نا کہ ارے ضرورت تمنگ ءِ۔ نمے، نما نقطہ نظر دان تیٹی انت ءِ؟ عرض دادے، اول تہ ننا عام بندغ، ننا سیاسی کارکن، ننا انٹلیکچوئل پہہ مرے کہ کاریم انت ءِ پارہ۔ ٹھیک۔ ٹھیک ہے۔ تو بلوچستان حکومت بایدے تینا حساب ایتے کہ اے انت کاریم کرینے۔ آیا آئینی اختیارات، پورا دنیا بغیر آئین آن چلینگپک۔ جی۔ ہر ملک انا اسہ آئین اس مریک، ہنداخہ ایٹی اسٹیبلٹی مریک۔ صحیح۔ آیا دا 18میکو ترمیم آئینی اختیارات تا آخری حد اسکان واپس ہلنگ کے صوبہ کہ دا گڑاس کرینے کتنے؟ بلوچستان نا 6% روزگار ہرانا ننا و پی ٹی I نا حکومت اتحاد مس، مشروط اسکہ ننا حمایت کہ ننا 6% ہرا وفاق ٹی بے روزگاری ءِ، ایدے نن پورا کینہ۔ دا ہم متنے۔ این ایف سی ایوارڈ داسکان متنے و لیٹ مس۔ دا آئینی و ضرورت اسے۔ این ایف سی ایوارڈ ہمے ایوارڈ ءِ کہ ہر منہ سال پد، 5 سال پد وفاق تولک تینا ٹیکس آتیان پسماندگی نا بنیاد آ، آبادی نا بنیاد آ فارمولا جوڑ کیرہ، صوبہ غاتے واپس پیسہ ایتک تاکہ صوبہ غاتے ٹی ترقی و خوشحالی و امن فلان دائم مرے۔ دا این ایف سی ایوارڈ ہم متنے۔ بالکل۔ سی پیک نا، اگہ سی پیک بھاز مشکوک ءُ دا پن اسے، اگہ سی پیک نا 52 ارب پاکستان ٹی خرچ مننگ کہ بسنو، تہ صوبائی حکومت دا پائے کہ سی پیک نا اخس پرسنٹ ننا ترقی خوشحالی ٹی جی۔ خرچ مسنو، 1 پرسنٹ اس ہم متنے۔ گوادر ءِ نواب اسلم رئیسانی نا صوبائی دور ٹی حکومت گوادر ءِ صوبائی سرمائی دارالخلافہ قرار تس۔ باقاعدہ اینا سیکرٹریٹ ہم جوڑ مس۔ جی۔ باقاعدہ داسہ ایڑے کاریم شروع مننگ اسک تاکہ صوبہ نا ہرا کہ کلیم ءِ کہ دا ننا انت ءِ برقرار مرے۔ گوادر نا ہمے حصہ کہ ہرا سیکرٹریٹ نا حصہ ٹی بننگ باید اسکہ، ایدے ہم جنگلہ منگلہ خلنگ ٹی ءُ، بند کننگ ٹی ءُ، ایدے ہم خواجہ غاک قبضہ کرینو توسنو، صوبائی حکومت عمل دخل ایٹی افک۔ اگہ روزگار تسنو، ای تہ نن تہ بنتون کہ اسہ بندغ اس ہم برے پائک کنے روزگار تسن، 10، 20، 30، 40 وار اعلان مسنے، انٹرویو مسنو، چناک مر خڑک آن بسنو انٹرویو، ولدا کینسل مسنو، داسہ ولدا ہم ہندن مس۔ 17,000 نوکری کنا شنی ٹی بتنے، گڑاس نوکری اسرہ بلوچستان پیکج نا۔ اے کنا دور ٹی نن پارلیمنٹ نا ذریعہ بلوچستان پیکج نا توار ہرفین، نن کرفین تے گڑاس مچ مچ نوکری داسہ بننگ ٹی ءُ۔ نن 10,000 نوکری تو 17,000 نوکری متنے، دادے ہر فورم آ ای چیلنج کننگ کیتہ۔ پین انت کاریم مسنے، داخس کہ کبینی مس۔ نم ہم چارے۔ جیو۔ یعنی کبینی کنا خیال اندازن کہ دا ارا مسہ سال ٹی 100 پرسنٹ آن ودانے۔ کراس مسنے۔ بایدے کبینی نا، یعنی ریشو یا تناسب آ بایدے تنخواہ تے ہم داخس ودفیرہ۔ ٹھیک۔ دہ دے داڑے کہ ارے چناک احتجاج کریر، جی۔ زرغون روڈ نا ہمے چوک آ توسر۔ ولدا عدالت ایفتے مر کرے، فیصلہ ایفتا ہم داسکان متنو۔ ٹھیک ہے، متکننگا حکومت یا جام حکومت الزام خلیک، متکننگا حکومت ٹی جند تا ہم حصہ اس تہ اسکہ۔ تینا زی ہم حکومت خلے، اب تینا ہم احتساب ءِ بایدے کے، تینے ہم پیش کے، جند تا متکننگا حکومت ٹی اسک تہ، بزرگ آک تہ اسرہ۔ تہ دا ہندنو ہیت اسے کہ متکننگ ہچو کاریم متنے۔ اینو نا، اینو صوبہ مست آن زیادہ بدترین بحران افراتفری نا شکار ءِ۔ سر، مہذب انگا کنٹری تا تہٹی کہ نا، ممالک آتا تہٹی دا مریک کہ انت اس کہ عوامی مسائل آک ارو، اوفتے اسمبلی تا تہٹی کرینہ، قرارداد نا تحت ہم بریرہ یا ہندن تینا آئین آتے تہٹی تبدیلی کرے یا پالیسی ہندن ہتیرہ کہ پالیسی تے تہٹی کرے عوامی مسائل آتے او کوشش کیرہ کہ حل کننگے۔ نمے انت لگک کہ دا عوام یا تینا دفتر آتے کریرہ بند کہ تولے ہمو کہ دفتر آتے تہٹی ملازم ءِ کہ او اسہ حلفیہ بیان اس دا تسنے کہ ای کرے عوام نا خدمت کہ تینا آفس نا تہٹی تولیوہ اور ہمونا بیس آ کرے تنخواہ ہلیوہ۔ او ایفتے بند کے برے تیری چوک اس نا زی آ اونا مسائل بہتر اسکہ کہ پارلیمنٹ ٹی مسکہ، اسمبلی ٹی مسکہ یا داڑے چوک آتیا مرے؟ عرض دادے کہ نم پارے مہذب انگا ملک آک۔ جی۔ ٹھیک ہے؟ جی۔ مہذب انگا ملک ٹی ارا گڑا اہم مریرہ۔ جی۔ مہذب انگا ملک ٹی پارلیمنٹ با اختیار مریک۔ صحیح۔ مہذب انگا ملک ٹی سلیکٹڈ پالیٹکس مفک، کنٹرول ڈیموکریسی مفک۔ ٹھیک۔ تو ہندا خاطرہ مخلوق ووٹ ایترہ، پارلیمنٹ ٹی اسہ پالیسی اسے۔ جی۔ پالیسی ٹی ہر کس نا شکل، ہر کس مس، اے ہمے پالیسی ءِ بریک۔ ولدا ایفتا منتخب نمائندہ غاک با اختیار مریرہ۔ ننا پارلیمنٹ یا پارلیمنٹیرین تے امبر نا با اختیار مریرہ، پارلیمنٹ ٹی تولرہ، معاشی پالیسی جوڑ کیرہ، روزگار نا فلان فلان انت اس کیرہ۔ ٹھیک ہے؟ جی۔ اے با اختیار انگا پارلیمنٹ کہ ارے پالیسی جوڑ کیک، قانون سازی کیک، ولدا اسٹیبلشمنٹ ءِ پائک جی۔ کہ the policy نا تحت نی نظام ءِ چلیف۔ صحیح۔ داسہ نن آیا، دا ہیت نما سوال ءِ کہ آیا نن مہذب انگا ملک نا ہمے سٹینڈرڈ آ برینہ، آیا ننا پارلیمنٹ با اختیار ءِ؟ جی۔ ننا ڈیموکریسی ٹرانسپیرنٹ، شفاف ءِ؟ نن سلیکٹڈ پالیٹکس نا شکار افن، گڑا نن دا ہیت ئنا زی بحث کننگ کینہ کہ ان نن با اختیار و پارلیمنٹ اسے ٹی ارین، ننوئی نن پارٹیک داڑے جوڑ مفسہ، ننوئی نن لیڈرشپ ءِ ایجنسیک تیار کپسہ، گڑا نن داڑے نا زی بحث کننگ کینہ۔ کنا نقطہ نظر ٹی کہ ہرا ملک نن ڈیموکریٹک مہذب پانہ، نن ایٹ اے معیار آ داسکان بتنن۔ دانا ذمہ دار پولیٹیکل ورکر ءِ، لیڈرشپ نا ہیت ءِ کپرہ، پولیٹیکل ورکر ءِ، انتئے لیڈرشپ ءِ ہم پولیٹیکل ورکر جوڑ کیک۔ ہر پولیٹیکل ورکر بایدے دانا زی آ اسہ تینا خود احتسابی اس کے، تجزیہ اس کے کہ اینا لیڈرشپ نا معیار و سٹینڈرڈ انت مننگ بایدے، گڑا دا ملک ٹھیک مریک۔ صحیح۔ اچھا، حاجی صاحب، اسہ کویسچن اس the break کہ عوام دا پائک کہ نن بہتر انداز اٹ کرین، کوشش کرین کہ ہر جماعت ءِ نن ایسن۔ ہفت دہائی آن پد ہم بلوچستان ءِ اگہ ایلو صوبہ غاتا تہٹی ڈسکس کننگک کہ ایلو صوبہ غاتا تہٹی بلوچستان نا پن ہلنگک، اوفتے داسکان بلوچستان نا بارٹ داخہ نالج ہم اف۔ بلوچستان نا تہٹی ہرا جماعت آکو، ہرا بندغ آک حکومت کننگ ءُ، انت طریقہ ٹی کاریم مننگ ءُ، یا عوام نا ایون کہ داخس کہ ننا تعلیمی جماعت نا اگہ اسٹوڈنٹ اس ہم اینگ کائکک تو اود ہم داخس ریکگنائز کننگپک۔ دانا وجوہات آک انت ءُ؟ جماعت آکو، عوام ءِ، ننا نظام ءِ، یا ننا کہ دانا بھلا وجہ دادے پاکستان فرنٹ لائن اسٹیٹس ءِ۔ عالمی اسٹیبلشمنٹ نا کہ ارے پالیسی تے مونا دیک۔ اینا بنیاد آ داڑے سسٹمیٹک ایلیمینیشن آف لیڈرشپ مسنے۔ مثلاً 1970 ٹی ہرا وخت الیکشن مس، جی۔ نا اولیکو ایجوکیشن منسٹر گل خان نصیر اسکہ۔ اینا تعلیمی سٹینڈرڈ دادے گورنمنٹ کالج لاہور آن خوانا، جی۔ گریجویشن کرے۔ اے شاعر اسکہ، تاریخ دان اسکہ، دانشور اسکہ، قلمکار اسکہ۔ اینو نی تینا ہمے سٹینڈرڈ نا بندغ اس پا کہ دا اینو نا سیاست ٹی ارے، تہ گڑا ای غلط پاننگ۔ اولیکو گورنر نواب غوث بخش رئیسانی کیمبرج خوانا بس۔ غوث بخش بیزنجو علی گڑھ آن خوانا بس۔ ٹھیک۔ انت اس کہ لیڈرشپ اسکہ یا کیمبرج، ایچسن کالج نا خوانوک اسرہ، و اے دا نظام ءِ ٹھیک کننگ بسر۔ ولدا پاکستان ٹی ایوب خان نا دور ٹی ون یونٹ لگا۔ ٹھیک۔ پولیٹیکل پارٹی تے، لیڈرشپ تے، دا جاگہ نا لوکل لیڈرشپ ءِ، نیشنل لیڈرشپ ءِ موقع ملتو کہ او اے تینا مخلوق نا خدمت ءِ کیر، اے ون یونٹ ءِ پرغنگ کے بلوچستان نا قومی تشخص ءِ بحال کننگ کہ جدوجہد کریر، ہرا سن 1971 ٹی ون یونٹ پنا۔ جی۔ داسہ پاکستان ءِ اسہ آئین اس سے کہ ضرورت اسک۔ آئین ہر بندغ ءِ، خاندان ءِ، قوم ءِ، قبیلہ ءِ، ملک ءِ آئین اس نا ضرورت ءِ۔ جی۔ آئین 73 ٹی جوڑ مس۔ صحیح۔ 77 ٹی دا آئین ولدا پنا۔ ہاں ہاں۔ 10 سال ڈکٹیٹر آک بغیر آئین چلیفیر، اینو اینا بنیاد آ داڑے کلاشنکوف کلچر، ہیروئن چرس کلچر، افغان مہاجرین تا اسہ بھلو حصہ اس، شارٹ کٹزم نا کلچر جوڑ مس، ہرا ننا مہذب انگا سیاسی کلچر ءِ اوورٹیک کرے و برباد کرے۔ صحیح۔ ولدا اینو پد کہ ہرا وخت آ 88 ٹی جی۔ جنرل ضیاء الحق ہنا، جی۔ تہ مسہ چار ڈیموکریٹک گورنمنٹ بسر۔ بے نظیر بھٹو نا حکومت یا صوبہ ٹی 19 تو ٹی ختم مس۔ 19 تو ٹی تا اسہ پولیٹیکل پارٹیز تینا تیاری کیک، اسٹیبل مفک۔ ٹھیک ہے۔ ایڑان پد ئنا حکومت آک ارا مسہ حکومت 2 سال، 3 سال ٹی ختم مسر، ولدا 10 سال ڈکٹیٹر نا حکومت بس۔ اے ولدا آئین ءِ پامال کرے۔ صحیح۔ داسہ ہرا وخت آ کہ 18میکو ترمیم جوڑ مس، 2010 ٹی ای ہم ہمے کمیٹی ٹی اسٹہ۔ 18میکو ترمیم نا مطلب دادے پارلیمنٹ بااختیار مرے۔ صوبہ غاک وفاقی اکائی نا حیثیت اٹ کاریم کیر، مگر نمے دا گڑا نا شاید کسے شاید خبر افک۔ انتس کہ 18میکو ترمیم کمیٹی نا سر ایدے کلن بائی ڈیزائن پارلیمنٹ آن پیشن تولفیر تہ۔ تاکہ اے ہمے آئین نا زیہا کاریم تہ۔ مسلسل 73 سال نا سٹرگل اس مسنے اسٹیبلشمنٹ و پولیٹیکل پارٹی تا درمیان ٹی۔ ہندا خاطرا دنو فعال و زیادہ جوان و ٹرانسپیرنٹ حکومت ہم متنے ہرا مخلوق ڈیلیور کننگ۔ صحیح۔ سر، نمے انت لگک کہ 18ویں ترمیم آن پد کہ دا ولدا نن داسہ صوبائی کہ نن ایلو تسننک، اے تو اسہ امپلیمنٹیشن نا مننگ کتو۔ داسہ کہ صوبائی حکومت آتے دا پارینو کہ بھئی نم تینٹ تینا کرینہ ترقی نا ذمہ دار ارے۔ نم تینٹ کہ اریر تینا ٹیکس آتے کلیکٹ کریر، نم تینٹ کہ اریر اوڑکہ فائدہ ایتبو تینا صوبہ ءِ۔ نمے لگک کہ دا صوبہ غاک ہموخہ با اختیار مسنو، ہموخس تینا کہ ارینہ؟ اول تا صوبہ غاک با اختیار افس۔ ارٹمیکو ننو نن ہرا پولیٹیکل پارٹی تیار مرے، اے دا گڑا کہ ایفتا ذہن تیار اف، اے پہہ مفسہ حکومت ءِ امر چلیفر۔ مسٹمیکو دادے کہ اگہ وفاق پارینے صوبائی حکومت ءِ نم تینٹ ٹیکس جنریشن کبو، تہ وفاق دا گڑا ہم عمل کے کہ ہفتمیکو، ہشتمیکو این ایف سی ایوارڈ نا زی ہم باید عمل درآمد مرے۔ جی۔ تاکہ صوبہ غاتے کہ ہرا وفاق آن پیسہ بریک، کیپیسٹی بلڈنگ مرے، داڑے ادارہ غاک جوڑ مریر، ہرا تینا باقی معاملہ غاتا مون آ دے۔ دا ہم زبانی جمع خرچ کیرہ تاکہ دا اینو نا حکومت بدنام مرے، پگہ ولدا ہندن اسہ پولیٹیکل پارٹی جوڑ مرے۔ کنے تہ لگک کہ ننا خطہ ٹی اسہ پوسکنو اسٹریٹجک بھلو تبدیلی اس بننگ ٹی ءِ کہ ہرا پاکستان ٹی ولدا اسہ مارشل لا سے نا پیش خیمہ مننگ کیک۔ دا نمے لگک دا پیراڈائم شفٹ اس مننگ ءِ؟ کنے ہندن لگنگ ٹی ءِ۔ انتئے کہ خنیوہ عموماً سیاسی کلچر نا یا سیاسی لیڈرشپ ءِ بد پارہ، پارہ چین ٹی دن سزا تسر تہ بھئی چین ٹی سیاسی کلچر ارے تہ سیاسی سزا تسر، داڑے تہ سیاسیک ملک ءِ چلیفپسہ، داڑے مسکین تا اکثر سیاسیک بوٹ پالش کیرہ۔ گڑا باید ایدے بوٹ پالش نا تہ سزا مف، ہراکہ ملک ءِ چلیفنگ ٹی ءُ ہمے تہ سزا مرے، مگہ the culture, دا ذہنیت، دا ٹیمپو جوڑ مننگ ٹی ءِ، لگک ہندن کہ اسہ پین پوسکنو نن فساد اسے نا کنڈا ہننگ ٹی ان۔ سر، نمے انت لگک کہ اگہ نن دا موازنہ ءِ کینک، گدرینگوک ہم 5 سال کہ اسکہ زرداری صاحب نا کہ حکومت اسکہ، ولدا اوڑان پد نواز شریف صاحب نا بسک، ولدا داسہ دا حکومت مس، مالو تو دا حکومت آک ننا زو زو ہنارہ، مطلب دن کہ نم پاننگ ارے 2 سال اسکہ یا 19 تو ئنا تہٹی بے نظیر نا حکومت ہنا، دا تو اسہ لانگ ٹرم و میچورٹی نا حکومت آک اسر۔ دا میچورٹی آن پد نمے انت لگیکک کہ تبدیلی نا کنڈا نن ہننگ ان؟ عرض دادے کہ جنرل ضیاء الحق انسٹیبلٹی جوڑ کننگ کہ آئین ءِ غیر قانونی و اسہ امینڈمنٹ اس کرے، 58(2)(b)۔ جی۔ 58(2)(b)، ہراٹی صدر تون دا اختیار اسکہ، دا جند صدر جی، جی، اسکہ جی۔ کہ حکومت آتے مونی پدی کے۔ این پد غلام اسحاق بس، اے ہندا کاریم ءِ کرے۔ 18میکو ترمیم ٹی صدر آن نن دا اختیار ہلکن، پارلیمنٹ ءِ تسن۔ صحیح۔ مگہ داٹی پین خوفناکو گڑاس مس، داسہ ہمے قوت آک کہ ہرا حکومت ءِ انسٹیبل تخارہ۔ جی۔ اے قوت آک خنر، داسہ دا اختیار تہ پارلیمنٹ ٹی بسنے، صدر تون افک۔ جی۔ گڑا دا کاریم ءِ کہ ارے داسہ عدالت آتین ہننگ ٹی، گیلانی صاحب نا ہندن حکومت مس، راجہ پرویز اشرف نا زیہا انت مس، اینڈ پد نواز شریف ءِ کشنگا۔ ہمے عمل مننگ داسہ زیادہ خطرناک مس۔ اچھا۔ کہ باقاعدہ یعنی نا مون آ اسہ جمہوری حکومت اسے، مگہ دا کل اختیارات آک اسٹیبلشمنٹ نا دوٹی و دادے دا طریقہ it instability تینا جاگہ برقرار ءِ۔ سیاسی کارکن، سیاسی لیڈرشپ، سیاسی قیادت، پولیٹیکل پارٹیک بدنام مریرہ، کرینگ کنیرہ۔ ایفتا مخلوق نا دا خیال ءِ کہ دا بندغ تو کرسی آ توسنے، اے کرسی آ بے اختیار توسنے، اختیار پین کسے نا دوٹی ءِ۔ داسہ آئین تہ تینا جاگہ غا خننگک، ایٹی امینڈمنٹ متنے، مگہ کنٹرول پین قدرت اسے نا دوٹی ءِ کہ پین کسر ودی کرینو۔ سر، ملک نا ترقی دن کہ نن ایلو ممالک آتے کہ نن ہرنک، کس سپر پاور نا دور ٹی ءِ، کس ٹیکنالوجی نا دور ٹی ءِ، کس دا دور ٹی ءِ کہ کل آن زیادہ کہ ارے اوفتا جی ڈی پی مرے، اسٹرینتھن مرے اور عوام ءِ کہ ارے زیادہ غان زیادہ سہولت، ویلفیئر اسٹیٹ جوڑ مننگ ءِ۔ نن داسکان تینا ذاتی ہمو مفادات آتا کہ ارے نن چکر نا تہٹی ان۔ نمے لگک کہ کس ہندن ننا جماعت اس ارے کہ انٹرنیشنلی پالیٹکس نا تہٹی ہم ہرنگ ءِ، سوچنگ ءِ کہ ملک ءِ امر مونی مستی دین؟ عرض دادے اکثر جماعت آک داسہ پین جاگہ آن کنٹرول مننگ ٹی ءُ۔ نن کہ بھلا مثال بنگلہ دیش ءِ۔ یعنی 70 نا دہائی ٹی ہرا وخت جتا مس تہ داڑے پارے دا لنگڑ ءُ بھاز بھاز خراب بندغ ہچ افک۔ اینو بنگلہ دیش بھاز مون آ ہنانے۔ بالکل۔ اینو گروتھ ریٹ 9%۔ بالکل۔ اینو ملیشیا بھاز مون آ ہنا۔ ترکی ای 87، 1987 ٹی خناٹ۔ پولیس والاک زور اٹ نین پیسہ پھلارہ۔ اینو ترکی کہ ارے، پین دنیا ءِ امداد تننگ ٹی ءِ۔ یورپ ٹی اسہ بھلو اینو وجود اسے، the time Istanbul T Europe نا کل آن بھلا ایئرپورٹ ہم جوڑ مننگ ٹی۔ جی، جی۔ 1 کروڑ ٹورسٹ ترکی آ سال ٹی بریرہ، دا کل فارن ایکسچینج ءِ۔ ترکی نا بندغ آک اریر، فیشن ڈیزائننگ ٹی جی، جی۔ بھاز مون آ ہنار، مشینری جوڑ کننگ ٹی۔ اینا بھلا وجہ داسک اینا پولیٹیکل ورکر، ای لیڈرشپ نا ہیت ءِ کپرہ۔ پولیٹیکل ورکر ہم بایدے تینے آ مش اس اسہ ہور اس کیک، اے اخس کردار دے۔ پولیٹیکل ورکر بھاز خاموشی ٹی اسہ پولیٹیکل پارٹی اس آرگنائز کریر، آک پارٹی، ہرا اینو ترکی بھاز مون آ درے، تانکہ پاکستان نا تہٹی پولیٹیکل ورکر تینا کردار ءِ ادا کپک، پاکستان نا آبادی ودنگ ٹی ءِ، وسائل آک تا کم مننگ ٹی ءِ، دیر تا بارنگ ٹی ءِ، دا بھلو بحران اسے نا کنڈ آ نن ہننگ ٹی ان۔ و دا بحران بھلو تباہی سے نا پیش خیمہ اسے، بھلو خانہ جنگی اس تو نیم خانہ جنگی نا حال ٹی داسہ مرین، مگر بھلو خانہ جنگی سے نا کنڈ آ دا ملک ءِ دننگ۔ سر، نن امر کمپٹیشن it نن برینہ کہ اگر نن تینا ذاتی مفادات آتا زیہا خالی ملک ئنا تہٹی کرینہ، سپورٹ اسٹ ایلو ءِ کپنہ۔ اگر نن اپوزیشن نا ہندا کردار مریکہ کہ او تنقید کے، مگر او تنقید ہم کرے اسہ اصلاح سے کہ مرے، تاکہ کرے اگر نن وفاقی لیول آ ہرن یا نن صوبائی لیول آ ہرن تو ہندنو تنقید اس مرے کہ اینا تہٹی جوانی برے، بہتری برے، اور ہرا جماعت کہ اگہ حکومت نا تہٹی تولوک ءِ میچورٹی نا کنڈ ہم کائے، تاکہ زو کرے نا اونا حکومت ہم پنپ خراب مفک۔ عرض دادے کہ داڑے اسہ خاص قوت اس پولیٹیکل پارٹی تا تہٹی دخل اندازی کیک، ایفتے پرغک۔ جی۔ و ہرا یعنی شخصیت آک بھاز میچور پالیٹکس ٹی مریرہ کارہ، ایفتے ولدا آؤٹ کننگک، امر کہ مرے فزیکلی یا مورلی یا پولیٹیکلی ایلیمنیٹ کننگک ایفتے۔ ای نمے پاریٹ کہ 18میکو ترمیم اسہ میچور فیصلہ اسکہ، دا ملک ءِ اسہ جینوئن وفاق اس جوڑ کروئی اسکہ۔ مولانا فضل الرحمان سمیت کل 18میکو ترمیم نا ممبر آک کمیٹی نا پیشن داسہ تولوکو۔ داسہ دیر تولوک ءِ ہرادے خبر اف آئین انت مریک و پارلیمنٹ نا ہندا انت ءِ۔ داسہ ای مست پاریٹ مثلاً عمران خان نا پولیٹیکل پارٹی تون ہچ تیاری الوک، اے صرف دا پارے کہ دا کل ءِ ٹنگینہ و دن کینہ۔ پاکستان نا تو پین ہم مسائل جی، ارے۔ جی۔ دا اگہ ٹنگنگ ءِ و کسے آن کرپشن ہلوئی، دا تو اسہ ادارہ سے نا کاریم، نیب کننگ ٹی تینا ادارہ جوان ءِ خراب ءِ کننگ ٹی تہ، باقی ہچ کاریم افک۔ تو دانا وجہ دادے کہ امیچور پولیٹیکل کہ ارے پارٹی تیار مریرہ، دا مس۔ داسہ اگہ ننا سوسائٹی سوچ کے، دانشور آک، قلمکار آک، اہل علم آک، چینل تیٹی ہم ای خنتوٹ دن میچورو کاریم اس مریک، انت اس ننا پرائیویٹ چینل آک دنو خاصو میچور اس۔ او اسٹوڈنٹ آک نوکری نا بجائے علم نا وقار نا خاطرہ کتاب تون تینا کیر، تو ننا سوسائٹی مونا ہننگ کیک۔ مگہ داسکان ای بھاز پر امید افٹ کہ نن ترکی آنبارو پرامن و خاموش و پولیٹیکل چینج اس ہتین۔ اور سر، اسہ، اگہ دانا مختصر نم کنے جواب ایترے، دن کہ نم پارے ترکی نا تہٹی کرے اسہ شفٹ اس بسک اور شفٹ آن پد کرے بھاز تبدیلی بسک۔ ننا جماعت آک دن کہ نم پارے کہ احتساب کننگ نا اسہ ادارہ اس ارے، احتساب او بایدے کے۔ ننا اے جماعت کہ بریکک حکومت نا تہٹی اے لیڈنگ پارٹی کہ بریکک اونا شکل اٹی، تو اونا نمے لگک کہ او حکومت نا چینج کننگ کے یا او کرے بہتری نا کنڈ آ ہننگ کے تینا منشور اس یا تینا کرے اسہ دنکہ 100 ڈے نا پلان مریک۔ دنو پارٹی اس، ای نمے شروع ٹی پاریٹ کہ احتساب ڈیموکریٹک پروسیس ٹی عوام کیک، عوام نا ووٹ کیک، حکومت کپک۔ انتئے حکومت جانبدار مریک۔ نم تون گڑاس ناراضگی اس، کسے تون دوستی اس، کسے معاف کیک، کسے ہلیک، عوام کیک۔ عوام نا ووٹ تینا حکومت نا احتساب ءِ کیک۔ صحیح۔ ولدا آن پد احتساب ٹی عوام کے بس برابر، گڑا پوسکننگا حکومت نا انتخاب ءِ کیک۔ مگہ داڑے دا نظام اف، داڑے نن و نن پین معاملہ غاک مریر، نم ہم چارے، نم ہم پہہ۔ صحیح۔ سر، نما بھاز بھاز مہربانی کہ نم تینا اوپینین تسر، تینا ویو تسر دا پروگرام نا تہٹی۔ ناظرین، اگہ نن ہیت کینہ کہ سیاست نا تہٹی ہر گڑا مننگ کیک تو گڑا نن تینا کہ ارے نا قوم ءِ انت ایجوکیشن ایتنگونک، تینا یوتھ ءِ انت ایجوکیشن ایتنگون۔ انتئے نن سیاست نا تہٹی تو دا سوچنہ کہ اسہ تبدیلی اس بریک، ملک ئنا تہٹی ترقی نا کنڈ آ کانہ، صوبہ غاتے یا وفاق ءِ یا تینا عوام ءِ کہ ارے نن ریلیف ایتنہ، اور او ریلیف آن کہ ارے نن ترقی یافتہ ممالک آتا صف اٹ شامل مرینہ۔ ننا جماعت آتے، حکومت آتے اور دن کہ حاجی صاحب دا پارے، پولیٹیکل لیڈر، پولیٹیکل ورکر، دا کل ءِ دا گڑا ءِ سوچوئی مریکک۔ تو دا نن گزارش کینہ کہ ہر اسٹ تینا زی آ تینٹ تینا احتساب ءِ کے اور بہتری نا کنڈ آ ہننگ کے سوچے۔ ناظرین، بروک انگا پروگرام اسکا کنے کنا ٹیم اجازت ایترے۔ اللہ نما نگہبان۔